مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. امان آئون آهيان دائي عزت ۽ ٻچڙن کي دعا ڪندي آهيان ۽ دوا به ڏيندي آهيان. عزت جي عزت وڏي آهي. تو هن هاٿيء ٻچڙي کي گهرائي آزار ڪري ڇڏيو اسان لاء. توکي به ملهه ڏيئي مرغي وٺڻ جو وڏو شوق هو. انهيء کان ٿاڻي تي چڱا هئاسين. ڀلا اتي مڇر کائن پيا، دعا به ڪن پيا، ڀلا ڌڪ ته ڪونه پيا هڻن نه. آخر مان ڪيان ته ڪيان ڇا؟ اوڏانهن سوتلي صاحب جي ڊليوري جو مسئلو لڳو پيو آهي. ها ها اهو ڇا ٿو چئين؟ منهنجو مطلب بحاليء جو بحاليء جو مسئلو. پهريان مان سوتلي صاحب کي بحال ڪيان، پوء هن دائي عزت کي به بحال ڪنداسون. ٻڌو آ ته مائي دائي آئي آ هتي، سو نالو اٿس عزت. هيء ته قيامت جي نشاني آ ٿي جو هن عمر ۾ دائيء جو ٿي پئي پڇي. ڀلا ڪا خوش خبري آ ڇا؟ ۽ عزت کي عزت اهي گهڻي آهي ۽ ڪير نٿو ڪري ته ڇا ڪيان وڃي ڌوڙ پائي. هل هاڻي هل منهنجي گهر مان نڪر ٻيو ڪو گهر تاڻ ته ڪٿان گوشت جي ڀاڄي ملندئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.